اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللهم صل على محمد وعلى محمد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب ہستید ہمیں یہ شما دوستان و عزیزان. ممنون. منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن. شما خانواده نہیں خانواده شما. میں نے بتایا تھا نا اسم شما، برادر شما، پدر شما. خانواده شما خوب هستن؟ بله خانواده من هم خوب هستن. بله خوب شما چه داری؟ شما چه داری دوستان؟ من دفتر دارم، دفتر دارم، دفتر دارم. کتاب برای چیست؟ برای خواندن است. سب بولیں گے. ہاں فی الحال سب پریکٹس کیجئے. کتاب برای چیست؟ کتاب برای برای خواندن است. آیا کتاب برای خواندن است؟ کتاب برای خواندن است. صندلی برای چیست؟ صندلی برای نشستن است. صندلی برای نشستن است. صندلی برای نشستن است. انار مال کیست؟ انار مال من است. انار مال من است. انار مال من است. بله ٹھیک. انار مال من است. آیا انار مال من است؟ بله انار مال شما است. بله شما انار است. مال شما است. بله خیلی خوب. چه چیزی برای خوردن است؟ برای خوردن است. بله. نزهت فاطمه سلام، شما خوب هستی؟ شما خوبی؟ منم خوب هستم ممنون. اسم شما چیست؟ من نزهت فاطمه. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقبی است. شما اهل کجا هستی؟ من اهل کلکته هستم. شما اهل کجا هستی؟ ہلو شما اهل کجا هستی؟ شما اهل کجا هستی آقا؟ آواز آ رہی ہے؟ من اهل امروهه هستم. من اهل امروهه هستم. شما چه خبر آقا؟ نه خانواده شما خوب هستن؟ بله خانواده من خوب هستن. نوزاد فاطمه خانواده شما خوب هستن؟ خانواده من خوب هستن آقا. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ من معلم هستم. برادر شما پدر شما چه کاره است؟ پدرم تاجر است. پدرم پدر تاجر. شما چه کاره است؟ پدر من کارمند است. شما چه داری؟ من مداد، ماشین، خودکار و دفتر دارم. بابو شما چه داری؟ من ماشین دارم. آیا ماشین برای خوردن است؟ نه ماشین برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ سیب برای خوردن است. سیب برای خوردن است. انار برای خوردن است. پرتقال. من چه دارم؟ شما مازیک دارم. دارید. آیا شما مازیک دارید؟ آیا شما ماژیک دارید؟ نه نه من ماژیک دارم. من مازیک ندارم. من خودکار دارم. بله. خب این ماژیک مال کیست؟ این مازیک مال شما. این ماژیک مال شماست. این ماژیک مال شماست. بله این ماژیک مال شماست. حسین فاطمه سلام، شما خوب هستی؟ حسین فاطمه. خیلی خوب. میشا فاطمه سلام، شما خوب هستی؟
وعلیکم السلام. سلام. وعلیکم السلام. شما خوب هستی؟ خوب هستی آقا؟ من هم خوب هستم ممنون. اسم شما چیست؟ اسم من حسین فاطمه است. خب اسم من حسین فاطمه است. شما حسین فاطمه آپ پوچھیے. آقا اسم من حسین حیدر نقوی است. حسین فاطمه شما اهل کجا هستی؟ من اهل بیهار هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. خب شما بفرمایید اسم پدر شما چیست؟ اسم من پدر من محسن محسن است مثلا. اب اسم پدر شما چیست؟ من پوچھیے اسم پدر شما چیست؟ خب کیا آقا؟ شما چه کاره هستی؟ من دانشجو هستم. اب آپ پوچھیے. شما چی کاره هستی؟ من معلم هستم. برادر شما چه کاره است؟ برادر شما چه کاره است؟ برادر شما چه کاره است؟ برادر من مهندس است. بله آقا. خب میشا فاطمه سلام. شما خوب هستی؟ میشا فاطمه نیستن. میشا فاطمه. خب نیستن میشا فاطمه. والا. خب کائنات حسین سلام. شما خوب هستی؟ سلام آقا، من خوب هستم. شما خوب هستی؟ من هم خوب هستم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله، خانواده من خوب هستند. خانواده شما خوب هستند؟ بله خانواده من هم خوب هستن. شما اهل کجا هستی؟ من اهل لکھنؤ هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. اسم برادر شما چیست؟ اسم برادر من غازی حسین است. اسم برادر شما چیست؟ اسم برادر من هادی است. خب شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی؟ من معلم هستم. پدر شما چه کاره است؟ پدر من تاجر است. پدر شما چه کاره است؟ پدر من کارمند است. خیلی خوب. اب آپ پوچھیے پدر شما چه کاره؟ ہاں پدر من چه کاره است. خب شما چه کاری؟ من کتاب دارم. شما چه داری؟ من خودکار دارم. آیا شما مداد داری؟ نه، من مداد ندارم. من سیب داری؟ مداد ندارم. من خودکار دارم. بله من سیب دارم. چه چیزی برای خوردن است؟ سیب برای خوردن است. اب آپ پوچھیے چه چیز؟ چه چیزی برای نشستن است؟ صندلی برای نشستن است. بله ماجیک مال کیست؟ ماجیک مال من است. آیا مداد مال شما است؟ بله، مداد مال من است. بله مداد مال من است. خیلی خوب. خیلی خوب. انا فاطمه رضوی سلام. شما خوب هستی؟ انا فاطمه السلام علیکم آقا. وعلیکم السلام. شما خوب هستی شما؟ بله من خوب هستم. شما خوب هستی؟ من هم خوب هستم ممنون. اسم شما چیست؟ اسم من انا فاطمه است. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقوی است. شما اهل کجا هستی؟ من اهل سلطانپور هستم. شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم. اسم برادر شما چیست؟
اسم برادر من محمد است. اب آپ پوچھیے اسم برادر شما. اسم برادر شما چیست؟ اسم برادر من محمد است. خب شما چه کاره هستی؟ من دانشجو هستم. اب آپ پوچھیے. شما چه کار هستی آقا؟ من معلم هستم. خواهر شما چه کاره است؟ خواهر شما چه کاره است؟ بولی خواهر من دانشجو است. خواهر من کیا آقا؟ دانشجو است، مهندس است، کچھ بھی. خواهر شما چه کاره است؟ خواهر من کارمند است. بله. اب آپ پوچھیے خواهر شما چه کاره است؟ خواهر شما چه کاره است؟ خواهر من دانش آموز است. خب شما چه داری؟ شما چه داری؟ خیلی خوب. کتاب برای چیست؟ این چیست انا فاطمه؟ این چیست؟ این صندلی است. این چیست؟ این تخت است. آن چیست؟ آن انار است. این چیست؟ این پرتقال است. آن چیست؟ آن میداد است. این چیست؟ این خودکار است. آن چیست؟ آن مالک است. کتاب برای چیست؟ کتاب برای خواندن است. خودکار مال کیست؟ خودکار مال نوشتن است. مال کیست؟ برای چیست نه خودکار مال؟ مال من است. بله خودکار مال. آیا ماژیک مال من است؟ بله. بله ماژیک مال شماست. شما چه است. چیزی برای خوردن است؟ انار برای خوردن است. آیا تخت برای خوردن است؟ بله. تخت برای نه نه آقا. کھا مت جائے گا اتنی بھوکی ہیں آپ. تخت کھانے کا ارادہ ہے آپ کا؟ نہ تخت برای نشستن است. بله. چه چیزی برای خواندن است؟ قرآن برای خواندن است. بله. خودکار برای چیست؟ بله خودکار کار برای برای چیست؟ نوشتن است. بله. خب علینا سید سلام، شما خوب هستی؟ السلام علیکم آقا. و علیکم السلام و رحمت الله. اسم شما چیست؟ اسم من علینا خاتون است. اسم شما چیست آقا؟ اسم من حسین حیدر نقبی است. شما اهل کجا هستی؟ من اهل پونا هستم. شما اهل کجا هستی آقا؟ من اهل امروهه هستم. خانواده شما خوب هستند؟ بله خانواده من خوب هستند. خانواده شما خوب هستند؟ بله خانواده من هم خوب هستند. اسم برادر شما چیست؟ اسم برادر من علی است. اسم برادر شما چیست آقا؟ اسم برادر من هادی است. بله. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاره هستی آقا؟ من معلم هستم. پدر شما چه کاره است؟ پدر من مهندس است. پدر شما چه کاره است؟ پدر من کارمند است. بله. برادر شما چه کاره است؟ برادر من دانشجو است. برادر شما چه کاره است؟ برادر من هم دانشجو است. بله. شما چه داری؟ من خودکار دارم و دفتر دارم. خودکار برای چیست؟ خودکار برای نوشتن است. آیا انار برای خوردن است؟ بله انار برای خوردن است. چه چیزی برای نوشتن است؟ خودکار برای نوشتن است. آیا ماژیک برای نوشتن است؟ بله ماستیک برای نوشتن است. این چیست؟ این پرتقال است. آیا این سیب است؟ نه این انار است. بله نه این انار. انار مال کیست؟ انار مال شما است. آیا صندلی مال شما است؟ بله صندلی مال من است. بله صندلی مال من است. بله. متوجه شدید دوستان؟ بله آقا. سمجھ میں آیا؟ بله آقا. بله آقا. خب شما بفرمایید. بله. مهوش فاطمه سلام، شما خوب هستی؟ بله مهوش فاطمه. مهوش فاطمه. کوئی اور بولے؟ یہ نہیں بول رہی تو بھی. سلام. وعلیکم السلام و رحمت الله. خوب هستی شما؟ بله من خوب هستم. من هم خوب هستم ممنون. اسم شما چیست؟ اسم من سایسته زینا است. اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقبی است. شایسته شما اهل کجا هستی؟
من ele Pakistan هستم شما ele کجا هستی؟ من اهل امروه هستم شما چه داری؟ من مداد دارم شما چه داری؟ من خودکار دارم. آیا خودکار برای نوشتن است؟ بله خودکار برای نوشتن است. اسم برادر شما چیست؟ اسم برادر من ساگر لطیف است. اسم برادر شما چیست؟ اسم برادر من حسین است. اسم برادر من حسین. پدر شما چه کاره است؟ پدر من کارمند است. پدر شما چه کاری است؟ پدر من کارمند است. پدر من کارمند. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاری هستی؟ من معلم هستم. خب این چیست؟ این مارجیگ است. آن چیست؟ این چیست؟ آن خودکار است. نه این چیز این خودکار است. آن چیست؟ آن صندلی است. آیا این تخت است؟ بله این تخت است. آیا آن مداد است؟ بله این مداد است. ماژیک برای چیست؟ مارجیگ برای نوشتن است. چه چیزی برای خواندن است؟ کتاب برای خواندن است. صندلی آیا صندلی برای نشستن است؟ بله صندلی برای نشستن است. مداد برای چیست؟ مداد برای نوشتن است. بله. خیلی خوب. این خودکار مال کیست؟ این خودکار مال من است. آن انار مال کیست؟ آن انار مال شما است. آن انار مال شما. دیکھیں آپ لوگوں نے اس کو دیکھ کے کچھ سمجھ میں آیا آپ سب کو؟ بلے آغا. کیا سمجھ میں آیا؟ کیا سمجھ میں آیا یہ دیکھ کے؟ بلے آغا. یہ دیکھ کے نہیں بلے بلے آپ کو ایسے کہہ رہے ہیں سمجھ میں نہیں آیا. سما فاطمہ بتا سکتی ہے تو سما فاطمہ نے بتائیے اس کا کیا سمجھ میں آیا اس کا مطلب؟ یہی کہ ان چیز یہ کیا ہے؟ نہیں سما فاطمہ بتائیں گی کہ یہ کیوں لکھا ہے کیا مطلب ہے اس کا. سما فاطمہ تحسین فاطمہ بلے آغا. کیا مطلب ہوا اس کا یہاں لکھنے کا؟ تاکہ آپ کو بھی عادت پڑے کہ جب آپس میں جو 4-5 لوگ مل کے آپ مباحثہ کریں گے تو ایک پرچے پہ لکھ کے الگ یہ رکھنا ہے کہ ہمیں اس چیز کی پریکٹس کرنی ہے. آج تک ہم نے یہ ورڈز پڑھ لیے ہیں, ہمیں چلتے پھرتے اٹھتے بیٹھتے خود ان کی پریکٹس کرنی ہے. پرچہ دیکھ دیکھ کے اتنی عادت ڈالی ہے کہ ہمیں پتہ لگ جائے کہ بغیر دیکھے بھی ہمیں پتہ لگ جائے کہ ہمیں ان چیز کان چیز برائے چیز مالک چیز چے چیزی چکارے اور آیا کی اور دارم داری کی پریکٹس کرنی ہے. لہذا اگر آپ ایسے ہی فون کر کے ایک دوسرے کو شروع ہو جائیں گے مثلا تو ترتیب یاد نہیں رہے گی کہ ہمیں بولنا کیا ہے, کیا پریکٹس کریں. یہ سامنے لکھا ہوا ہوگا تو پتہ ہے ہمیں کہ ان چیزوں کی پریکٹس کرنی ہے. ہمیں پریکٹس کرنی ہے. سلام آقا. وعلیکم السلام ورحمۃ اللہ. اس میں شما چیز اسم من وسیع رضوی است. اسم شما چیست؟ وسیع خانم. اسم من حسین حیدر نقوی است. شما اهل کجا هستی؟ من اهل لکنو هستم. شما کجا هستی؟ شما اهل اهل کجا هستی؟ من اهل امروه هستم. خیلی خوب. اسم برادر شما چیست؟ آقا اسم برادر شما چیست؟ اسم برادر نازش است. اسم برادر من نازش است. اب آپ اسم برادر شما چیست؟ اسم برادر شما چیست؟ اسم برادر من محمد است. خب شما چه کاره هستی؟ من طلبه هستم. طلبه هستم. اب آپ شما چه کاره هستی؟ شما چه کاره هستی؟ من معلم هستم. برادر شما چه کاره است؟ برادر من دانشجو ہستی. دانشجو ہستی. نہیں یاد دیکھیے میں نے بتایا تھا آپ کو سمجھنے کی جتنی جلدی کوشش کر لیں اتنا ہی بہتر ہے. جب ہم من فرسٹ پرسن کے بارے میں بتاتے ہیں تو میم لگتا ہے. من کے بارے میں اپنے بارے میں بتا رہے ہیں تب کئی من ہستم. اور جب ہم تو کے بارے میں یعنی سیکنڈ پرسن سنگولر کے بارے میں پوچھتے ہیں یعنی تو یا لگتی ہے تو ہستی. تو جب تو کے ساتھ یا لگتی ہے تو برادر کے ساتھ کیسے لگ جائے گی جبکہ برادر نہ میں ہوں نہ تو ہے, برادر وہ ہے, تھرڈ پرسن میں آتا ہے تو اس آئے گا. ٹھیک ہے. میں نے کل اتنا سمجھایا تھا کہ میں اور تو کے علاوہ اگر میں آپ سے بات کر رہا ہوں اس ٹائم
آپ اور میں اس ٹائم میں فرسٹ پرسن ہوں اور آپ سیکنڈ پرسن ہے، اور آپ کے لیے آپ فرسٹ پرسن ہے، میں سیکنڈ پرسن. ہم دونوں کے علاوہ دنیا کی ہر چیز تھرڈ پرسن ہے. وہ یہاں آئے گی، سنگولر ہے تو یہاں، جمع ہے تو آنا کے اس میں آئے گی. چاہے میرے باپ ہو، چاہے آپ کے باپ ہو، چاہے میرا بھائی چاہے آپ کا بھائی، چاہے میرے سے ریلیٹڈ کوئی چیز، چاہے آپ سے ریلیٹڈ کوئی چیز یا شخص، وہ سب تھرڈ پرسن میں آئیں گے، وہ یہاں آئیں گے. جی برادر من است، خواہر من است، پدر من است، کتاب من است، سب تھرڈ یہاں آئیں گے. یہ صرف تو جو سامنے والے سے جس سے آپ بات کر رہے ہیں اس کے سامنے یہاں لگتا ہے. برادر شما، اگر شما دکھ رہا ہے تو شما دیکھ کے مت پوچھیے کہ شما کے ساتھ تو یہ دال لگتا ہے. شما کے ساتھ اگر پوچھیں گے تو یہ دال لگائیے، شما طلب حسبید. لیکن اگر برادر شما پوچھ رہی ہے تو یہاں شما کے بارے میں نہیں پوچھ رہی، برادر شما کے بارے میں، اور آپ کا بھائی آپ نہیں ہے، وہ تھرڈ پرسن میں آئے گا. ٹھیک ہے، لہٰذا وہ یہاں آئے گا، اس میں آ جائے گا. ہمیشہ یاد رکھنا، جتنی جلدی آپ کی کمی دور کر لیں گے، کیونکہ اس میں بہت لوگ گڑبڑ کرتے ہیں. اور جب تک کوئی ہزار لاکھ تو نہیں ہے، 6 چیزیں تو ہیں. من کے بارے میں پوچھیں گے بتائیں گے تو میم، تو کے بارے میں پوچھیں گے بتائیں گے تو یا، تو خردی، تو ہستی، تو داری، اور اس کے بارے میں تھرڈ پرسن وہ تو دارت، تو است. سمجھ میں آیا؟ تو بس یار اس بھی خانوں میں ان چیز ای کتاب است. آن چیز مداد است. آن مداد است. آن مداد است. این چیز ای پرتقال است. آن چیز آن صندلی است. انار برای چیست؟ انار برای خوردن است. آیا این پرتقال است؟ بولیے کیسے؟ آیا این پرتقال است؟ سمجھ میں نہیں آیا. آیا این پرتقال است؟ بلے پرتقال است. آیا میں نے بتایا تھا کنفرمیشن کے لیے آتا ہے. جب ڈاؤٹ ہو، جب نہ پتا ہو یہ چیز کیا ہے تو کہتے ہیں یہ چیز یہ کیا ہے، لیکن آپ کو خود کچھ تو پتا ہے لیکن ڈاؤٹ ہے. این پرتقال است، آپ کو لگ رہا ہے کہ یہ سنترا ہے، پکا نہیں پتا ہے، تو آیا سے سوال ہوگا. آیا این پرتقال است؟ اگر ہاں تو سامنے والا کا بھلے، اس میں کنفرمیشن چاہیے ہوتی ہے. آیا یعنی آیا کے معنی بھی کیا ہے، ان چیز آن چیز کے معنی بھی یہ کیا ہے وہ کیا ہے، لیکن اس کیا میں اور اس کیا میں فرق ہے. اس کیا میں جب پوچھا جاتا ہے پتہ ہی نہیں ہے وہ چیز ہے کیا، ان چیز تو ان صندلی ہے. لیکن جب یہ والا کیا ہے اس میں ڈاؤٹ ہے، مجھے لگ رہا ہے کہ کتاب ہے، نہیں انار ہے، دور سے رکھا ہوا مجھے سیب لگ رہا ہے، مجھے ڈاؤٹ ہے تو میں کہوں گا ان سیبس، آپ کہیں گے نہیں ان انارس. جب ڈاؤٹ ہوتا ہے کسی چیز میں تب آیا کے ذریعے سے، تو کنفرمیشن چاہتا ہے سامنے والا. اگر سوال آیا کے ذریعے سے کر رہا ہے تو کنفرمیشن چاہتا ہے. کنفرمیشن آپ جانتے ہیں ہاں یا نہ سے ہوتی ہے. آیا ان انارس تو آپ کہیں بھلے ان انارس. اور اگر میں کہوں آیا ان سیبس، مجھے سیب لگ رہا تھا دور سے، کنفرمیشن چاہیے مجھے آپ سے. آیا ان سیبس تو آپ کہیں نہ ان انارس. سمجھ میں آیا؟ بلے آقا. وصیہ خانم خودکار برای چیز کار برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ انار برای خوردن است. آیا صندلی برای نشستن است؟ بله. صندلی برای نشستن است. سمجھ میں آ گیا آپ لوگوں کو یہ طریقہ کہ آپ کاپی پہ پرچہ الگ رکھیے اور اس پہ چیزیں جتنی جتنی سیکھتے جائیں اس کے نیچے لکھتے جائیں، اور یہ بس سامنے رکھے. جب بھی آپس میں گفتگو مباحثہ کریں یہ سامنے رکھے کہ ہمیں اس چیز کی پریکٹس کرنی ہے. پہلے ان چیز آن چیز کی آیا کے ساتھ، برائے چیز، مالک چیز، چھ چیزی، چھ کارے، پھر دارمداری، پھر ہر سب کو ترتیب وائز اگر آپ پریکٹس کریں گے تو ترتیب بھی رہے گی، بھٹکیں گے نہیں کہ اب کیا بولوں، اب کیا پوچھوں، اب کیا بتاؤں. جب سامنے رکھے ہیں سوالات تو اسی کی پریکٹس آپ کو ہوگی. یہ بس پرچہ لکھ کے لکھتے رہیے گا. سمجھ میں آ رہا ہے نہیں؟ درس لکھیں روز کا روز، لیکن جو نئی بات آتی ہے وہ اس کے نیچے لکھتے چلے جائیے کہ ہمیں یہ چیزیں نئی نئی سیکھنی ہیں، ان کی پریکٹس کرنی ہے. سمجھ میں آیا؟ اس لیے ایسا نہیں ہے کہ میں اگر یہ بتا دوں گا تو میں آپ سے چیزوں کو سوال نہیں کر سکتا، مجھے یاد ہے میں کر سکتا ہوں، لیکن میں آپ کو عادت ڈالنا چاہ رہا ہوں کہ جب آپ آپس میں گفتگو کریں تو یہ چیزیں یہاں لکھ کے رکھ لیجئے.
کرتے کرتے ہفتہ 10 دن یا 1 دن 2 دن 5 دن 10 دن بعد یہ آپ کو زبانی ہو جائے گی کہ ہمیں کیا کیا پریکٹس کرنی ہے. سمجھ میں آیا؟ بلے آغا. اب بتائیے کوئی اور پریکٹس کرے گا ایک بار، پھر میں آپ کو آگے بڑھاؤں. سلام وعلیکم السلام ورحمۃ اللہ. خوب ہستے شما آیت الزہرا سلام شما خوب ہستے آیت بلے الزہرا منخوب اس میں بلے شما چیز منخوبم شما خوب هستی منم خوب هستم ممنون. اسم شما چیست؟ اسم من آیت الزهرا است اسم شما چیست اسم من حسین حیدر نقبی است. اسم برادر شما چیست؟ اسم برادر شما چیست نه اسم برادر شما چیست؟ اسم برادر من عباس علی است اب آپ پوچھئے اسم برادر شما چیست؟ اسم برادر شما چیست اسم برادر من حسین است. خانواده شما خوب هستند خانواده شما خوب هستند آیت الزهرا؟ بله خانواده من خوب هستند خانواده شما خوب هستند بله خانواده من هم خوب هستند. خانواده من هم خوب هستند. شما چه کاره هستی؟ من دانش آموز هستم شما چه کاره هستی من معلم هستم. پدر شما چه کاره است؟ پدر من کارمند است پدر شما چه کاره است پدر من معلم است. پدر من بله. برادر شما چه کاره است؟ برادر من هم دانش آموز است بله برادر من هم دانش آموز است. برادر شما چه کاره است برادر من معلم مهندس است. شما بفرمایید شما چه داری؟ من کتاب خودکار دارم شما چه داری من انار دارم. خودکار برای چیست؟ خودکار برای نوشتن است چه چیزی برای خوردن است نہیں جو پہلے میں سوال پہلا نیا میں کروں گا. نیا سوال پہلے میں کروں گا. بولے آقا میں سوال کروں اس کا جواب دیجیے اور وہی سوال کیجیے. 3 چیز. کتاب برای چیز 3 چیز. این خودکار است بله اب آپ این پوچھیے. خودکار است ہاں 8 چیز. خودکار برای نہیں نیا سوال میں کروں گا. آن مداد بله خودکار این آیا این خودکار است؟ آیا این خودکار است؟ بله این خودکار است. بله بله این این خودکار. خودکار است آیا این مداد است؟ بله این مداد است. بله این مداد است انار برای چیست؟ انار برای خوردن انار است. برای بله چه چیزی برای نشستن است؟ خوردن است صندلی برای نشستن است. بله. صندلی برای آیا نشستن صندلی برای نشستن است صندلی برای کتاب برای خواندن است؟ شستن است کتاب برای خواندن است بله. کتاب خوردن است بله چه چیزی برای خوردن است؟ پرتقال برای خوردن است پرتقال. بله پرتقال برای خوردن است. پرتقال برای خوردن است. بله متوجه شدی دوستان؟ بله آقا بلے آقا. بله دیکھو بیٹا تو ہم آگے پڑھتے ہیں تھوڑا سا ٹھیک ہے. اتنی پریکٹس کافی ہونی چاہیے. بھلے کسی کو کچھ کہنا ہے؟ آغا آؤٹ آف کنٹری کے کیسے جی بولیں گے آغا جی آؤٹ آف کنٹری جی انڈیا کے باہر آغا انڈیا کے باہر کیا آؤٹ آف کنٹری مطلب کیسے بولیں کہ برادر من برادر من خارج از کشور است. وہ بعد میں ابھی فی الحال اتنا ہی بول لیجیے. ہندوستان میں ہی بول سکتے ہیں. ملک میں ہی بول لیجیے فی الحال. بولے آغا بھائی آقا چھٹی کب ہوگی ابھی تو آدھی کلاس ہوئی تو پریکٹس کرائیے نا. 20-25 منٹ اور. بھائی دیکھیے میں نے آپ کو کل بھی بتایا تھا ایک ہوتا ہے 1 2 ما شما آن ما شما آن. ٹھیک ہے. جب انسان کام کسے کہتے ہیں ورب کسے کہتے ہیں کام کو نا فعل. ایک ہوتا ہے فعل کام ایک ہوتا ہے کام کو کوئی تو انجام دیتا ہے نا. کام کو کوئی تو انجام دیتا ہے نا. جی آقا. جو کام کو انجام دیتا ہے اسے فاعل کہتے ہیں نا. جی آقا. اسے فاعل کہتے ہیں جو کام کو انجام دیتا ہے.
جو کام کو انجام دیتا ہے فاعل، وہ تین ہی تو صورتیں ہیں، یا تو فرسٹ پرسن ہے، یا وہ سیکنڈ پرسن ہوتا ہے، یا تھرڈ پرسن. تینوں پرسن، فرسٹ پرسن، سیکنڈ پرسن، تھرڈ پرسن، یا واحد ہوتے ہیں یا جمع ہوتے ہیں، یا واحد ہوتے ہیں یا جمع ہوتے ہیں. ٹھیک ہے، یہی تو ہے کام کو انجام دینے والے. ان کے علاوہ کوئی ہوگا جی؟ ان کے علاوہ کوئی نہیں ہے نا، ان کے علاوہ کوئی نہیں ہوتا نا. اس کو جتنی جلدی آپ ذہن میں بٹھا لیں گے، آپ ان کو 6 ہی چیزیں ہیں، کوئی زیادہ نہیں ہے، کوئی 100-200 نہیں ہے جو یاد ہونے میں پرابلم ہو اور یاد نہ ہو پائے، ایسا نہیں ہوگا. ٹھیک ہے، صحیح ہے نا؟ جی سر. لہذا آپ لوگ اس پہ توجہ دیجئے. فعل کے اندر، کام فعل جو ہوتا ہے اس کے اندر ایک ضمیر ہوتی ہے، فاعل کی نشانی. فارسی میں کیا کہتے ہیں اسے؟ نشانۂ فاعل، فاعل کی نشانی. عربی میں اسے ضمیر کہتے ہیں، عربی میں اسے ضمیر کہتے ہیں. دنیا میں فعل بہت ہے، دنیا میں کام تو بہت ہے نا، لیکن کام کو انجام دینے والے بس یہی لوگ ہیں. کام کو انجام دینے والے بس یہی تو ہوں گے. مصدر. مثال کے طور پر جب اگر ہم من کے بارے میں پوچھیں گے یا بتائیں گے، من کے بارے میں، یعنی فرسٹ پرسن جو بول رہا ہے وہ اپنے بارے میں پوچھے گا یا بتائے گا، تو فعل کے آخر میں میم لگے گا. من طلب ہستم، من دانشجو ہستم، من اہل ہند ہستم. دیکھیے سب میم لگ رہا ہے، سب کے آخر میں نہیں. اور اگر تو کے بارے میں پوچھیں گے یا بتائیں گے، تو دانشجو ہستی، تو اہل کجا ہستی، جگہ چاہے پوچھوں شما اہل کجا ہستی یا میں بتاؤں شما طلب ہستی، فعل کے آخر میں یا لگے گا. اور او کے ساتھ ہستم ہستی اگر فعل ہے تو ہست لگے گا. او میں او کے علاوہ ہر چیز او سے واحد اگر ہے تو او میں آئے گی. او طلب ہست، او دانشجو ہست، او اہل ایران ہست. نہیں، برادر شما بھی کیونکہ تھرڈ پرسن میں آ جائے گا یہ آئے گا. برادر شما اہل ہند ہست، خواہر شما اہل ایران ہست، خواہر شما طلب ہست، پدر شما دانشجو ہست. شما مت دیکھیے گا، پدر کو دیکھیے گا، تھرڈ پرسن کی بات چل رہی ہے. یہ تو واحد ہیں، فرسٹ پرسن، سیکنڈ پرسن، تھرڈ پرسن. عربی میں واحد ہوتا ہے، دو کے لیے تسنیہ، دو سے زیادہ کے لیے جمع. فارسی میں ایک ہے تو واحد، ایک سے زیادہ چاہے دو ہی کیوں نہ ہو کام کو انجام دینے والے، وہ جمع مانے جاتے ہیں. تو اس لیے آپ نے دیکھا ہوگا جو عربی پڑھتے ہیں، عربی میں 14 صیغے ہوتے ہیں، فارسی میں صرف 6 ہوتے ہیں. کیونکہ عربی میں عورت کے لیے الگ ہوتا ہے، مرد کے لیے الگ ہوتا ہے، تسنیہ کے لیے الگ ہوتا ہے، جمع کے لیے الگ ہوتا ہے. لیکن فارسی میں عورت مرد نہیں ہوتا. ایک ایرانی تو ہے جو عورت مرد میں فرق نہیں کرتے. جی، عورت ہے تب بھی کہے گی من طلب ہستم، مرد ہے تب بھی وہی کہے گا من طلب ہستم. جی، عورت ہے تب بھی وہ کہیں گے وہ طلب ہست، مرد ہے تب بھی کہیں گے وہ طلب ہست. نہیں، آپ لڑکی ہیں تب بھی میں آپ کو کہوں گا تو طلب ہستی، اور لڑکا ہے تب بھی میں کہوں گا تو طلب ہستی. ٹھیک ہے. عربی میں ایک کے لیے واحد، دو کے لیے الگ لکھا ہوتا ہے، دو سے زیادہ کے لیے جمع. لیکن وہ فارسی میں صرف واحد اور جمع، ایک سے زیادہ جمع ہے. چاہے دو ہو تب بھی میں کہوں گا ما طلب ہستین، شما طلب ہستین، اور دو سے زیادہ ہے تب بھی شما طلب ہستی. تو ما کے ساتھ فعل کے آخر میں کیا لگتا ہے؟ یہ میم. اور شما کے ساتھ فعل کے آخر میں کیا لگتا ہے؟ یہ دال. نون دال. آنہا کے ساتھ نون دال. وہ جملے کے اندر لکھا ہوا اگر کہیں دکھ رہا ہے، یا آپ بولنا چاہ رہے ہیں، یا آپ کوئی بول رہا ہے سن رہے ہیں آپ، تو دیکھیے وہ بول کس کے بارے میں رہا ہے، یعنی بتا کس کے بارے میں رہا ہے یا پوچھ کس کے بارے میں رہا ہے. اس پہ توجہ زیادہ ضروری ہے. توجہ کس پہ زیادہ ضروری ہے کہ ہم بتا کس کے بارے میں رہے ہیں یا پوچھ کس کے بارے میں رہے ہیں. جی، اسی کے حساب سے فعل کے آخر میں ضمیر لگتی ہے. اگر آپ فرسٹ پرسن جمع کے لیے کہنا چاہ رہے ہیں ما طلب ہستیم، پھر آپ ما طلب ہستی مت کہہ دیجیے گا اگر ماں کے بارے میں بتا رہے ہیں. اور اگر آپ کہہ رہے ہیں برادر ماں، تو ماں کو دیکھ کے یہ بھی مت لگا دیجیے گا یہاں برادر کی بات چل رہی ہے. برادر ہے تھرڈ پرسن تو است آئے گا، برادر ماں طلب است، برادر ماں طلب است. سمجھ میں آ گیا کہ نہیں؟ چلیے، برادر ماں طلب است، برادر شما طلب است، برادر آنہا طلب است، برادر من طلب است، برادر تو
तलव्या बरादर को तलव्या सब के साथ ये आया ना, क्योंकि भले ही ममलूक को बदल रहा है लेकिन बरादर तो वहीं का वहीं है ना। पूछा बरादर के बारे में जा रहा है, बताया ना बरादर के बारे में जा रहा है, इसलिए वो तो थर्ड पर्सन में आएगा, चाहे वो मेरा हो, चाहे तेरा हो, चाहे उसका हो, चाहे हमारा, चाहे तुम्हारा, चाहे उनका भाई, चाहे किसी का भी हो, है तो थर्ड पर्सन ही। बाप चाहे किसका हो, थर्ड पर्सन ही आएगा जी। हर चीज मैं और तू के अलावा, हम दोनों के अलावा, जिससे मैं बात कर रहा हूँ या आप बात कर रही हैं, उसके और आपके अलावा दुनिया की हर चीज यहाँ आएगी। सिंगल है तो यहाँ थर्ड पर्सन, जमा है तो यहाँ जी। जितनी जल्दी आप लोग इसे जितनी जल्दी समझ लेंगे इतना आसान हो जाएगी फारसी आपके लिए, इतनी ही ज्यादा आसान हो जाएगी। और कोई ऐसा भी नहीं है कि लाखों करोड़ों नहीं चीजें, 6 ही तो हैं। और ये कैसे आएंगी? ये आपस में प्रैक्टिस करने से आएंगी, आपस में। बोलिए, हम आज नई बात सीखने वाले हैं, हम आज नई बात सीखने वाले हैं, नई बात, ठीक है। हाँ देखिए, आप कहेंगे कि ये बात तो हमने कल सिखाई थी जो आप सिखा रहे हैं, तो कल रिकॉर्डिंग तो हुई थी, मैंने अपलोड नहीं की थी। और आप जानते हैं क्यों अपलोड नहीं की होगी? आप नहीं जानते होंगे, समा फातिमा और तहसीन फातिमा जानती होंगी कि क्यों नहीं अपलोड की होगी। मैंने बताइए क्यों नहीं अपलोड की होगी, आप बता सकते हैं समा फातिमा क्यों अपलोड नहीं की होगी मैंने कल की वीडियो? क्योंकि आगा मुसलसल उसी बात की तकरार हो रही थी। नहीं, आप जानती हैं लेकिन समझेंगे, आप ध्यान नहीं डाला उस बात पे। क्योंकि आपने कल बहुत फिटकार लगाई। आसान, देखिए तहसीन फातिमा को मालूम है मेरे अंदर ये है कि देखिए, मैं ऐसा नहीं है कि आप लोगों के किसी को मैं ऐसे तरीके से डांटना मुझे पसंद नहीं है ना, मुझे ऐसे करना। अगर आप लोग सब पढ़ते रहें, सब लोग पढ़ते हैं, मेहनत करते हैं, तो मैं खुश रहता हूँ, अच्छे से पढ़ाता हूँ, दिल से तो मैं हर हालत में पढ़ाता हूँ, ठीक है। लेकिन अगर मैं किसी दिन जब ज्यादा दिन सताते हुए हो जाते हैं, तो फिर मैं किसी दिन अगर ऐसा कर भी देता हूँ, तो उस दिन मैं 1 घंटा मेरा कल का बर्बाद गया नहीं एक तरह से जी। वो बात मुझे फिर से आप पढ़ानी पड़ेगी। अपने आप को जहमत में डालना मंजूर है, लेकिन मैं नहीं चाहता कि आप लोगों को कुछ फील हो, वरना मैं वीडियो डालता, कोई और सुनता तो कहता कि कितने बदतमीज बच्चे हैं। तो वो डांट, उसमें जो समझाया मैंने, नसीहतें की, तो कोई और सुनता तो हो सकता है आपको वीडियो सुनने के बाद तकलीफ हो, किसी को हो सकती थी, बुरा लगता कि बताओ हमारा नाम और हम लोग यूट्यूब पे गए, हम पे ऐसे ऐसे हमें सुनाई गई। तो मैं नहीं चाहता आपको कुछ हो, ठीक है, इसलिए मैं अपने आप को जहमत में डाल लेता हूँ, लेकिन समझता हूँ मैं कि ठीक है, मुझे शौक नहीं है जी। तो मैंने इसीलिए वो वीडियो नहीं डाली कि बताइए कि कल थोड़ा सा सख्त यानी आपको समझाया, समझिए जी। आइए, आज हम नई बात सीखेंगे कि आया। देखिए, मैंने आपने सीखा था इन चीज आन चीज, ये क्या है वो क्या है, ठीक है आया जी। वो चीज क्या है मुझे नहीं पता, वो चीज क्या है मुझे नहीं पता जी। जैसे छोटा बच्चा है, उसे नहीं पता ये क्या है, तो माँ बाप से क्या करता है, मम्मी मम्मी ये क्या है, पापा पापा ये क्या है, ऐसे। तो इसके लिए क्या सवाल है, पता ही नहीं है, तो वो सवाल करेंगे इन चीज। क्या करेंगे? इन चीज पता ही नहीं है कि ये क्या है, तो इन चीज ये क्या है। तो यहाँ भी लफ्ज क्या आ रहा है उर्दू में, है नहीं? यहाँ भी लफ्ज क्या आ रहा है, ठीक है। या बाद में अभी मैं आपको बताऊंगा, शुमा चे दादी, व्हाट यू हैव, चे के माना भी क्या है, आया के माना भी क्या है, बोलिए। लेकिन दोनों क्या में फर्क है। मैं उर्दू में एक मिसाल देके बताऊं, उर्दू में मिसाल देके बताऊं। मिसाल के तौर पर मुझे नहीं पता ये क्या है जी, मैं कहूंगा इन चीज ये क्या है, तो आप कहेंगे किताब, बस ये किताब है। या मुझे नहीं पता आपके पास क्या है, शुमचेदारी आप क्या रखती हैं, तो आप कहेंगे मन किताबदार। लेकिन एक दफा मुझे पता है कुछ तो है आपके पास, लेकिन मुझे डाउट है, मुझे लग रहा है कि कॉपी है आपके पास, मुझे लग रहा है आपके पास कॉपी है, तो मैं कहूंगा आय शुमा दफ्तरदारी।
تو میرا ڈاؤٹ غلط تھا، تو آپ یہ نہ من کتاب دارم، من کتاب دارم. کتاب دارم. آیت سے جب سوال کیا جاتا ہے تو سامنے والا جب آیت کے ذریعے سے سوال کرتا ہے تو کنفرمیشن چاہتا ہے. جس چیز کے بارے میں آیت سے سوال کرتا ہے اس چیز کے بارے میں تصدیق کرتا ہے. تصدیق چاہتا ہے وہ، یعنی کنفرمیشن چاہتا ہے. اور ہم جانتے ہیں کہ جب کنفرمیشن کسی چیز کے بارے میں مانگی جاتی ہے تو ہاں یا نہ کا جواب دیا جاتا ہے. جی جی ہاں، اگر ہاں ہے تو آپ کہیں بلے. میں اگر کہوں مثلا آیا ان خودکار تو آپ کہیں تو بلے ان خودکار، اور اگر نہیں میرا ڈاؤٹ غلط ہے تو آپ کہیں نہ ان ماشی کا. آیا ان خودکار نہ ان ماشی کا، ماضی کا ان ماشی کا. سمجھ میں آیا؟ جی یا کیا یہ کتاب ہے؟ نہ ان دفتر است. آیا ان کتاب است نہ ان دفتر است. صحیح ہے نہیں؟ جی بلے. اور ضروری نہیں ہے کہ سوال کے اندر آیا لکھا ہوا ہی ہو یا سامنے والا آیا بولے ہی. آیا لہجے سے بھی بتایا جا سکتا ہے، آیا لہجے سے بھی بتایا جا سکتا ہے. کیسے؟ آیا کہنے کی ضرورت نہیں ہے، لہجے سے پتہ لگ جائے گا. ان کتاب ان کتابس بلے ان کتاب بلے. ان دفتر نہ ان کتاب یہ کتاب است. تو آیا ضروری نہیں ہے کہ لکھا ہوا اور بولا ہی جائے. بعض ٹائم آیا اپنے چہرے سے سمجھا دیا جاتا ہے، جیسے ان ماشی کا پتہ چل جائے گا. لہجے سے پتہ لگ جائے. میرے چہرے پہ دیکھیے گا ان ماشی کا، ٹھیک ہے. غور کیجیے، میرے چہرے پہ غور کیجیے گا. این ماشی کا، این ماشی کا، این ماشی کا. بلے. دیکھا این ماشی کا، لیکن این ماشی کا ماضی کا است. دیکھا. ابھی جو پہلے میں نے کہا این ماشی کا یعنی میں بتا رہا ہوں کہ یہ مارکر ہے، لیکن جب میں کروں این ماشی کا بلے ہی ماضی کا است. ہاں تو آیا چہرے سے بھی سمجھا دیا جاتا ہے، لہجے سے، انداز سے. دیکھیے میرا انداز ابھی چہرہ دیکھا، اب آواز پہ دھیان دیجیے گا. این ماشی کا، این ماشی کا، سمجھ میں آ رہا ہے نہیں؟ تو یہ جو میں کہہ رہا ہوں این ماشی کا یعنی میں یہ کہہ رہا ہوں آیا این ماشی کا. جی بلے. سمجھ میں آیا؟ جی بلے آغا. چلیے پانی کی بوتل لانی بھول کے. چلیے سمجھ میں آ گیا آپ لوگوں کو؟ جی بلے آغا. تو اب میں نے جو چیزیں لکھوائی تھیں آپ کو، چیزوں کے نام، اس پہ آپ ایک دوسرے سے مباحثہ کریں گے جب تو کہیں گے آیا ان کتاب ان چیز ان کتاب آیا ان کتاب بھلے ان کتاب آیا ان دفتر نہ ان قرآن ہے نہیں. کتاب برائے چیز، کتاب برائے خاندان، آیا کتاب برائے خاندان ایک. ٹھیک ہے، ایسے کر کے آپ ایک دوسرے سے مباحثہ کریں. تو آج ہم ایک آیا کے بارے میں جانا، آج ہم نے آیا کے بارے میں جانا. ٹھیک ہے. اب ایک فعل ہستم ہستی کے بدلے ایک فعل سیکھتے ہیں. پہلے ہستم ہستی، ہستم ہستی. میں نے بتایا کام، دیکھیے فعل ہے ہستم ہستی، ہستم ہستی. بولیے ہستم یعنی من ہستم. من اگر نہ بھی لگا ہوا ہو، طلب ہستم کہہ دوں میں تو اس میم سے پتہ لگ جائے گا کہ کون ہے طالب. میں طالب علم ہوں. ٹھیک ہے نہیں؟ بلے آغا. اسی لیے اس کو فاعل کی نشانی کہا جاتا ہے، کیونکہ اس سے پتہ لگتا ہے کہ فاعل کون ہے. میں ہوں. اس یاد سے پتہ لگتا ہے کہ تو ہے نہیں؟ جی اس یہ میم سے پتہ لگتا ہے کہ ہم ہیں. اس یہ دال سے پتہ لگتا ہے کہ ٹھیک ہے. تم سب ہستی ہستی ہستین. ہستم. ہستند. پیشے لکھوائے تھے کام، اور اہل پوجا لکھوایا تھا اہل پوجا. تو اہل پوجا کے ساتھ بھی ہستم ہستی ہوتا ہے. شما اہل پوجا ہستی من اہل ہند ہستم. تو اہل ایران ہستی، او اہل بہار است، ما اہل اتر پردیش ہستی، شما اہل گجرات ہستی، آنہا
اہل ممبئی ہستند ہے نہیں؟ اور طالب علم من طلب ہستم تو طلب ہستی من دانشجو ہستم تو دانشجو ہستی، اس کو سیکھیے گا، صحیح ہے نہیں؟ اس کی پریکٹس آپ کیجئے گا. جو یہاں پہ چیزیں لکھوائی تھی، وہ جو چیزیں لکھوائی تھی، چیز کان چیز برائے چیز مالک کی چیز لکھوائی تھی، اسی کے نیچے اب آیا ہستم ہستی یہ لکھتے چلے جائیے گا کہ ہمیں اس چیز کی پریکٹس کرنی ہے. اور ہستم ہستی فی الحال ہم نے جو سیکھا ہے اب تک اس میں دو چیزوں کے جواب میں آئے گا. اہل کجا ہستی میں ہستم ہستی استعمال ہوگا اور پیشے کے ساتھ دانشجو ہستم دانشجو ہستی. سمجھ میں آیا؟ جی سر. بھلے آقا. پہلے آغا جی سمجھ میں آیا کہ نہیں؟ پہلے بھلے آقا. ایک فعل ہم سیکھیں گے دارم دار. پہلے فی الحال چھ کے معنی کیا ہے؟ کیا چھ یعنی کیا؟ ہاں کیا شما چھ داری، شما چھ داری. دیکھیں آپ کے ذہن میں ایک سوال اٹھ رہا ہوگا، میں جب بھی پوچھتا ہوں شما اہل کجا ہستی، ابھی تو انہوں نے سکھایا تھا کہ شما کے ساتھ یہ دال لگتا ہے. یہ جب بھی شما کے ساتھ ہم سے پوچھتے ہیں تو یا لگاتے ہیں، جبکہ یا تو کے ساتھ لگتی ہے. تو یہ شما احترام کے لیے ہوتا ہے. اگر میں آپ سے کہوں تو چکار ہستی تو عجیب سا لگے گا تو کہنا، صحیح ہے نہیں؟ اس لیے احترام کے لیے تو کی جگہ شما کہہ دیتے ہیں، ورنہ اس سے پتہ لگے گا کہ سنگل سے بات چل رہی ہے نہیں؟ اس کا مطلب شما تو کے بدلے احترام میں بولا جا رہا ہے. جی شما چھ داری. اب ہم دارم داری. اب ظاہر بات ہے شما چھ داری واٹ یو ہیو. شما چھ داری یعنی واٹ یو ہیو، آپ کیا رکھتی ہیں یا آپ کیا رکھتے ہیں. آپ کیا رکھتی ہیں یا رکھتے ہیں، ٹھیک ہے نہیں؟ یعنی آپ کیا رکھتے ہیں، یعنی آپ کے پاس کیا ہے، کیا ہے. تو اب ظاہر سی بات ہے وہ جو چیزیں میں نے لکھوائی ہیں انہی چیز کو آپ کہہ سکتے ہیں. من کتاب دارم تو خودکار داری تو انار دارت تو ما سندری داری شما سندری داری آنها سندری دارن. صحیح ہے نہیں؟ ٹھیک ہے. دیکھیے ادھر دیکھیے دارم، اگر من کے بارے میں بتائیں گے تو میم لگائیے دارم داری دارت دارین دارید دارن. اب آپ جو چیزیں میں نے سائڈ میں پہلے لکھوائی تھی آتے ہی اس کے نیچے یہ بڑھاتے چلے جائیے گا کہ ہمیں ان چیزوں کی پریکٹس کرنی ہے، ہمیں ان چیزوں کی پریکٹس کرنی ہے. سمجھ میں آیا کہ نہیں؟ مثال کے طور پر سما فاطمہ رضوی سلام شما خوب هستی. سلام آقا، خوبم ممنون. شما خوب هستی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله انا خوبم. خانواده شما چه خبر آقا؟ آنا خوب هستند. من چه دارم؟ شما ماجد داری؟ شما چه داری؟ من کتاب دارم. برادر شما چه دارد؟ برادرم پرتقال دارد. بله. برادر شما چه دارد؟ برادر من انار دارد. برادر من انار دارد. آنها چه دارد؟ آنها سیب دارد. بله. چه کسی انار دارد؟ دوستم انار دارد. بله دوستم انار دارد. بله چه کسانی وہ بعد میں آئے چه کسی جمع کے لیے چه کسانی انار دارد. آنها انار دارد. دیکھا آپ نے کیسے استعمال ہوتا ہے. چه داری من دارم او داری او دارد برادر من دارد پدر من دارد من دارم شما داری آنها دارن. سمجھ میں آئے؟ دیکھیے ادھر بھی میم ہے فعل کے آخر میں، ادھر بھی. اس کا مطلب من کے بارے میں جب بھی پوچھیں گے فعل بدل سکتے ہیں، لاکھوں ہو سکتے ہیں فعل، لیکن فاعل کی نشانی فاعل تو یہی رہیں گے نا. میم یہ سب یہ میم یہ دال یہی تو رہیں گے. لہذا جو چیزیں ہمیں لاکھوں جگہ کی سیکھنی ہیں، لاکھوں جگہ کام آنی ہے، تو اسے ابھی بھی نہ سیکھ لیں. 6 جگہ ہی تو ہیں، آخر 6 لاکھ نہیں ہے نہیں. بھلے سمجھ میں آیا یا نہیں؟ تو آج کے درس میں ہم نے 3 چیزیں سیکھی ہیں، 4 بلکہ. ایک تو آیا کی پریکٹس، ایک فعل ہستم ہستی، ایک فعل دارم داری.
ہستم ہستی میں جو سوال آتا ہے اہل کجا ہستی اور چے کار ہستی، ٹھیک ہے، اور دارنداری میں چے داری، ٹھیک ہے نہیں؟ یہ پریکٹس ہم نے آج کے درس میں ہم نے یہ پریکٹس کی ہے، امید ہے کہ آپ لوگوں کو سمجھ میں آیا ہوگا، کل اس کی پریکٹس کریں گے اور اس کو ضرور یاد رکھنا، من کے ساتھ بتائیں گے، یہ یاد رکھنا کہ آپ پوچھ کس کے بارے میں رہے ہیں یا بتا کس کے بارے میں رہے ہیں، سامنے والا پوچھ کس کے بارے میں رہا ہے یا بتا کس کے بارے میں، شما کے بارے میں پوچھ رہا ہے یا بتا رہا ہے آپ کے بارے میں، یا آپ کے سے ریلیٹڈ کسی چیز یا کسی چیز شخص کے بارے میں پوچھ رہا ہے، آپ کے بارے میں اگر پوچھ رہا ہے، اگر آپ سنگل ہیں تو یا جمع ہے تو میں پوچھوں گا یہ دال لگا کے، نہیں تو یا شما طلب ہستی ہے نہیں، لیکن اگر آپ سے ریلیٹڈ کسی سے پوچھ رہا ہوں وہ سب یہاں آئیں گے، سنگل ہے تو یہاں، جمع ہے تو یہاں، برادر شما یہاں آ جائے گا، پیدر شما بھی یہیں آئے گا، سمجھ میں آ رہا ہے نہیں؟ جی آپ دیکھیے ہاں، اس لیے میں زیادہ، دیکھیے آپ بتائیے، ایک گھنٹہ تقریباً ہو گیا، اس ایک گھنٹے کے درس میں میں نے زیادہ پریکٹس ہی کرائی نا، سیکھا کیا ہم نے اتنا سا، تھوڑا تھوڑا کر کے چلتا ہوں، کیونکہ شروع کے 15-20 دن اہم ہوتے ہیں، اگر آپ 15 دن میرا ساتھ دے دیں تو یقین جانیے آپ خود کو لگے گا کہ ہاں کہ یہ صحیح، میری بات بغیر چون چرا کے اسے مان لیجیے، جیسے میں کہہ رہا ہوں ویسا کر لیجیے، بعد میں دعائیں دیں گے آپ، ٹھیک ہے؟ اس کی پریکٹس سما پوتے میں تمام کرنے سے پہلے سما پوتے میں وہ تحسین پوتے میں شما چند دقیقے تم صحبت کو نیج وہ ہم ماں پھر ماں صفت تمامی کو نیج بطول، ایک منٹ، بطول جعفری سلام شما خوب ہستی، بطول جعفری کے نام سے جو ہے سلام، اس میں شما چیز اس میں من حسین حیدر نقوی ہے، شما اہل کجا ہستی، من اہل پٹنہ ہستم شما اہل کجا ہستی، من اہل امروہ ہستم، خانوادہ شما خوب ہستن، بلے خانوادے من خوب ہستن، خانوادے شما شما خوب ہستن، بلے ہستن، دیکھیے خانوادے کے بارے میں پوچھا نا آپ نے، شما کے بارے میں نہیں، خانوادے کے بارے میں، اور خانوادہ ہے جمع، تو یہاں ہے خانوادے شما خوب ہستن، بلے خانوادے من خوب ہستن، شما چے کار ہستی، میں نے شما کے بارے میں پوچھا تھا کہ ہستی، یہ والا شما نہیں، یہ احترام کے لیے شما، شما چے کار ہستی، شما من طلب ہستم، برادر شما چے کار ہست، بطول جعفری برادر من مہندس دانشجو ہستم، دانشجو نا، برادر من دیکھیں تھرڈ پرسن ہے، آپ نے من دیکھا اور آپ نے میم لگا دیا اٹھاتے ہی، جب کہ آپ میں نے بتایا دیکھیے بتا کس کے بارے میں نہیں ہے، برادر من کے، تو برادر میں نہیں ہوں، برادر من دانشجو است، دیکھا آپ نے، ابھی جو میں سمجھا رہا تھا وہ غلطی آپ کو سمجھ میں آئی، ڈیمو بھی مل گیا آپ سب کو، ملا سب بولیے جی، آپ تو دیکھنا چاہیے آپ بتا کس کے بارے میں رہے ہیں، من کے بارے میں بتا رہے ہیں، اپنے بارے میں بتا رہے ہیں، اپنے سے ریلیٹڈ کسی اور کے بارے میں بتا رہے ہیں، بھائی کے بارے میں، ماں کے بارے میں، بھائی بہن کے بارے میں، تو سب یہاں آئیں گے، برادر من، خواہر من، سمجھ میں آیا؟ خوشی زہرا سلام شما خوب ایسی خوشی زہرا منم خوب هستم، اسم شما چیست؟ اسم من حسین حیدر نقوی است، خوشبو زهرا شما اهل کجا هستی؟ من اهل امروهه هستم، شما بفرمایید شما چه کاره هستی؟ من طالبه هستم شما چه کاری هستی؟ من معلم هستم. خب اسم پدر شما چیست؟ اسم پدر من مقدر علی است، اسم پدر شما چیست؟ اسم پدر من زکا الحسن نقوی است. خب شما بفرمایید برادر شما چه کاره است؟ برادر من تاجر است، برادر شما چه کاری است؟ برادر من مهندس است. خب شما چه داری؟ من قرآن دارم، شما چه داری؟ من کتاب دارم. قرآن برای چیست؟ قرآن برای خواندن است. اب برای سے آپ سوال کیجیے. سیب برای چیست؟ سیب برای خوردن است. آیا صندلی برای نشستن است؟ بله صندلی برای نشستن هست. ماژیک برای چیست؟ ماژیک برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ انار برای خوردن است. چه چیزی برای نشستن است؟ بله صندلی برای نشستن است.
خیلی خوب. بله شما کتاب مال کیست؟ کتاب مال من است. قرآن مال کیست؟ قرآن مال من است. الان بفرمایید سما فاطمه و تحسین فاطمه چند دقیقه شما صحبت کنید و ما درس تمام میکنیم. بله آقا. سلام خواهر. سما فاطمه. سلام عزیزم. خوب بله هستی آقا. شما؟ سلام عزیزم. خوب هستی شما؟ من خوب هستم. شما خوبی؟ بله من هم خوب هستم. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ آنها هم خوبن. شما الان چی کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. اسم شما چیست؟ اسم من سما فاطمه است. اسم شما چیست؟ اسم من تحسین فاطمه است. شما اهل کجا هستی؟ من اهل هند هستم. شما اهل کجا هستی؟ من اهل مبارکپور هستم. اسم پدر شما چیست؟ اسم پدرم متوار حسین است. اسم پدر شما چیست؟ اسم پدر من احسان عباس است. شما چه کاری هستی؟ من طالبه هستم. شما چه کاری هستی؟ من هم طالبه هستم. آیا پدر شما کارمند است؟ بله پدرم کارمند است. آیا پدر شما معلم است؟ بله پدر من معلم است. شما چه داری؟ من الان کتاب خودکار دارم. شما چه داری؟ من الان دفتر و مداد دارم. خودکار برای چیست؟ دفتر و مداد مال چیست؟ مال کیست؟ دفتر و مداد مال من است. خودکار برای چیست؟ خودکار برای نوشتن است. مداد برای چیست؟ مداد هم برای نوشتن است. چه چیزی برای نوشتن است؟ مداد برای نوشتن است. چه چیزی برای خوردن است؟ پرتقال برای خوردن است. چه چیزی برای خوابیدن است؟ تخت برای خوابیدن است. تخت مال کیست؟ چه چیزی برای خواندن است؟ کتاب برای خواندن است. چه چیزی مال من است؟ کتاب مال شما است. آیا پرتقال برای خوابیدن است؟ نه پرتقال برای خوردن است. آیا سیب برای نوشتن است؟ نه سیب برای خوردن است. خودکار برای نوشتن است. آیا شما ایلین هستی؟ نه من ایلین نیستم. من حیوان شنیدم که ناطق شما هستم. من شنیدم که شما ایلین هستی. بله دوستم به من ایلین میگوید که آقا کहेंगे بله دوستم मेरी दोस्त मुझे कहती है دوستم به من ایلین میگوید بله اسم دوست شما چیست؟ بله اسم دوست شما چیست؟ اسم دوستم تحسین فاطمه است. اسم دوست شما چیست؟ اسم دوستم سما فاطمه رضوی است. تمام شد آقا. احسن. دوستان و صلی الله علی محمد و آله الطاهرین. اللهم صل علی محمد و آل محمد.